بادشاہ رکیندا پئے، رکو، رکو۔ جی سئیں۔ ہݨ امیر خسرو پیا آکھیندے، بوئے شیخ می آید۔ اوئے تہاݙے وچوں میکوں مرشد دی خوشبو آندی۔ اوئے کتھوں آئے ہو؟ آکھے یارا اساں تاں ایویں مسافر ہاسے، دہلی چوں گزردے پئے ہاسے، بکھ لڳی پئی، نندر آئی ودی، تھکے ودے ہاسے۔ کہیں آکھے نظام الدین اولیاء دا مدرسہ ہے، اتھاں ونڄو پئے، ٹکݨ دی جاہ وی مل ویسی، لنگر وی مل ویسی۔ اساں اتھاں ڳئے۔ اچھا وت؟ آکھے جیلے اتھوں کے روانہ تھئے نا سویرے سویرے، ول او جیڑھا بزرگ ہئی نا نظام الدین، اوں آکھیا، او یارا، تہاکوں ݙیوݨ واسطے ٻیا تاں میݙے کول کوئی شے کینی، میݙا دل چاہندا پئے، اگر تساں مناسب سمجھو تاں میݙی جتی دا ہک پولا ہے، اگر چائی ونڄو تاں۔ اچھا، آکھیا ہݨ ݙیندا پئے تاں اساں گھدی آیوں۔ امیر خسرو جے تک شاہی سواری توں لہندے، آہدے، کتھاں ہے؟ کتھاں ہے؟ اچھا، آکھے اے فلاݨی گھوڑی دے زین دے اتوں تھوڑا جیہاں ٻدھا کھڑے، ایہو ݙیو نا میکوں۔ اچھا، اوں مذاق دے طور تے پچھے، توں کیا ݙیسیں؟ اچھا، تساں کیا گھنسو؟ اے جیڑھے چاول، کݨک لݙی ودی، ساکوں ݙیسیں؟ اوں آکھے، بابا کیوں نہ ݙیساں؟ گھن گھنو۔ ٻیا کیا ہے؟ آکھے جو وی ہن۔ ٻیا کیا ہے؟ آکھے پنڈو وی ہن۔ ٻیا کیا ہے؟ آکھے چھوہارے وی ہن۔ اے سارے ݙیسیں؟ آکھے گھنو۔ اے جیڑھے اٹھیں تے لݙے کھڑن، اے گھنسیں؟ آ اے وی گھنو۔ اچھا، اے جیڑھی تیری شاہی سواری ہے، بگھی، بگھی، اے ݙیسیں؟ آکھے اے وی گھنو۔ اچھا، آکھے اے جیڑھا وݙا جبہ پئی ودی، اے وی ݙیسیں؟ آکھے اے وی گھنو۔ آکھے ہک جیڑھا ٹوپ پئی ودی شاہانہ، اے وی ݙیسیں؟ آکھے اے وی گھنو۔ اوئے آکھے، اے تاں اساں تاں سمجھی ہاسے جتی دا ہک پولا ہے۔ اوئے تاں پوری سلطنت ہے اوئے۔ اوئے ݙیو اوئے، ݙیو اوئے، سارا کجھ گھنو اوئے۔ گھنو اوئے، گھنو اوئے، ڳالھا ہے وے، ڳالھا ہے وے۔ اوئے ڳالھا بادشاہ مل ڳئے، لٹو اوئے، لٹو اوئے، لٹو اوئے۔ کہ جناب والا، پورا او راشن، پورا اٹھیں دی قطار، اور شاہی لباس، شاہی کلاہ، شاہی سواری ݙے کے اپݨے مرشد دی جتی دا ہک پولا سر تے رکھ کے عمامہ ٻدھ تے ہݨ ویندا پئے بارگاہ مرشد۔ اڳوں نظام الدین اولیاء تڑپݨ شروع کر ݙتا۔ وئے خسرو بڑا مہانگا سودا کیتے سے۔ وئے خسرو میکوں تڑپا کے رکھ ݙتے۔ وئے کیوں کیتے سوئے؟ اڄݨ پڄا نہیں۔ پڄا نہیں۔ او پڄے، مرشد دی اکھ سرخ تھئی کھڑی ہے، پیریں جتی کینی، ایویں بے چین ہو کے پھردے کھڑن۔ اوئے خسرو آ، اوئے لباس ہی ݙے، او شاہی کلاہ ہی ݙے۔ اتنا مہانگا کم، اتنا مہانگا سودا کیوں کیتی؟ کیوں کیتی؟ ݙس کیوں کیتی؟ پیریں تے ہتھ رکھیندے، تلی چم کے اکھیندے، جمادِ چند دادم جاں خریدم، بحمداللہ عجب ارزاں خریدم۔ سوہݨیا، توں جلال اچ آیا کھڑیں، ناراض تھیا کھڑیں، میں تاں اوں ویلے چنڳا میݙا کھسا ہی انہیں گھن گھدے۔ پیروں ننگا اور تیݙی نعلین سر تے رکھ کے ݙاڈھا خوش تھیا آیاں۔ شکر کریندا آیاں۔ اللہ سئیں کوں آکھیندا آیاں، اللہ سئیاں، میکوں اندازہ نہ ہا کہ محبوب اتنے سستے ہی مل پوندے۔ جمادِ چند دادم، میں تاں دنیا دے چند ٹھیکریاں ݙتے۔ جمادِ چند دادم جاں خریدم۔ محبوب گھن گھدے۔ بحمداللہ عجب ارزاں خریدم۔ اللہ دا لکھ لکھ شکر کریندا آیاں، وݙا سستا محبوب گھن آیاں، وݙا سستا محبوب گھن آیاں، وݙا سستا محبوب۔ جے تک مرشد کوں وجد آیا، فرمایا کہ اے خسرو، سنڄاݨ گھدی؟ میݙے اکھیں اچ ݙیکھ۔ سئیں جرات نہیں، حکم ہے ݙیکھ۔ حکم جیلے فرمایا نے، خسرو ݙٹھا، تے جیلے ݙٹھا، تے کیا ݙٹھا؟ نمی‌دانم چہ منزل بود، شب جایی که من بودم، خدا خود میرِ محفل بود، اندر لامکاں خسرو، محمد شمع محفل بود، شب جایی که من بودم، بهر سو رقص بسمل بود۔ ہائے، ہائے۔ مرشد۔ اے مرشد کیڑھا آئینہ ہوندے؟ اے آئینہ وی سمجھ گھنو اڄ۔ اے کیا شیشہ ہے؟ ایں شیشے کوں سمجھو۔ مرشد کوئی کاروبار نہیں۔ جیڑھا کاروبار ہے، او مرشد نہیں۔ مرشد عشق ہے۔ آپ نے فرمایا، میݙے اکھیں اچ ݙیکھ، جرات کائنی، میݙا حکم ہے ݙیکھ۔ جوں ہی خسرو نے ݙٹھا، مرشد دے اکھیں اچ معراج دی رات دا ملاقات دا منظر، منظر امیر خسرو اکھیں نال ݙیکھدا۔ وے کیا ݙیکھدا پئیں؟ عرض پیا کریندے، سئیاں، اللہ سئیں نے اپݨے محبوب کوں سݙے، اوندا جلوہ جوں ہی نظر آئے، آدم کنوں گھن تے جناب ابراہیم تک، جناب آدم کنوں گھن تے جناب ابراہیم تک، جناب ابراہیم کنوں گھن کے شاہ حسن یوسف تک، یوسف کنوں گھن تے عیسیٰ تک، بہر سو رقص بسمل بود، جیویں ککڑ کوں ذبح کرو تے او تڑپدے، جوں ہی حسن مصطفیٰ دا نظارہ ݙٹھے وی، میں نبی کوں ایویں تڑپدا ہویا ݙیہدا پیاں۔ بہر سو رقص بسمل بود، شب جائے کہ من بودم۔ آپ نے فرمایا، او جا کیڑھی ہے؟ او جا تاں ݙس۔ خدا خود میر محفل بود، اندر لامکاں خسرو، محمد شمع محفل بود۔ سوہݨیا، جا تاں کوئی لامکاں لڳدے، مکان نہیں لڳدا، کوئی ݙیوا نہیں، قندیل نہیں، فانوس نہیں، مشعل نہیں، روشنی نہیں۔ محمد شمع محفل بود، محمد دے چہرے دے نور دی وجہ دے نال پورا لامکاں روشن ہویا۔ نمی‌دانم، نمی‌دانم چه منزل بود۔ سوہݨیا، میکوں جا دا پتہ نہیں پیا لڳدا۔ نہ پچھ، نہ پچھ کیڑھی جا ہے تے کیا حسن ہے، کیا حسن ہے۔ خود تڑپیندا ہاویں تے میکوں وی تڑپیندا ہاویں، خود دی تڑپدا ہاویں۔ اڄ تاں حسن محبوب دا جلوہ ݙکھائی، نبییں کوں تڑپدا ہویا ݙکھائی۔ بہر سو رقص بسمل بود، شب جائے کہ من بودم۔ اوئے جیڑھے ویلے دل دا آئینہ صاف ہووے، اوندے اتے حسد، بغض، کینہ، عناد دا تعفن، گندگی نہ کھڑی ہووے، تے ول اوں دل کنوں حسن تے حسین نظر نہ آون، اوں دل دا فائدہ کیا؟ یہ مہکا گلشن ہے مصطفیٰ کا، کہیں ہے داتا، کہیں ہے خواجہ، جہاں میں غنچے کھلے ہیں جیسے۔ شاعر اکھیندے، داتا علی ہجویری ہووے، خواجہ اجمیری ہووے، بابا فرید ہووے، خواجہ فرید ہووے، اللہ نے اے حسن اہل بیت دی زکوٰۃ اتاری ہے۔ حسن اہل بیت دی زکوٰۃ دا اے مقام ہے۔ تاں ول حسن و حسین و علی دے حسن دا کیا مقام؟ حضرات مکرم، اوں حسن دی جھلک جیڑھے تہاݙے صدیق صادقی کوں ݙکھائی ڳئی ہے نا، تے ول اوں کنوں ہݨ تک نکل نہیں پیا سڳدا۔ ہاں، قلندر بوعلی ہستم، اے ول مجبوری ہوندی ہے۔ فتوے لڳسن۔ قلندر بوعلی ہستم، بنام دوست سرمستم، دلم عشق او مستم، نمی‌دانم کجا رفتم۔ غلام روی او بودم، اسیر موی او بودم، غبار کوی او بودم، نمی‌دانم کجا رفتم۔ ہݨ جتھاں آ تے اساں رکے ہیں نا، اڳوں میݙا کم نہیں، اڳوں ول عارف دا کم ہے، تہاکوں ݙکھاواں۔ ݙسݨ دی منزل ختم آ ڳئی، ختم تھی ڳئی ہے، اڳوں ول ݙکھاوݨ دی منزل ہے۔ کاش کہ اڄ ایں سیٹ تے تہاکوں فرید ٻیٹھا ہووے ہا، تہاکوں او منظر ݙکھاوے ہا۔ او منظر جیلے ݙکھاوے ہا نا، ول تساں وی ہر شے بھل تے آکھو ہا ودے، توݨے لڳدن دھکے دھکے، اکھ ول ول یار ݙو تکے۔ حق ہے، ہے مرد مقدس نوری، ہے جنت حور قصوری، بن عاشق پاک حضوری۔ قریب رہ کے جیڑھے سنڄاݨ نہ سڳن، او ابو جہل، ابو لہب سݙیندن۔ جیڑھے دور رہ کے سنڄاݨ گھنن، او فرید و اویس قرنی سݙیندن۔ ساری ڳالھ سنڄاݨ دی ہے۔ ڄاݨݨ والے علیحدہ ہن، سنڄاݨݨ والے علیحدہ ہن۔ جیڑھلے سنڄاݨ والے آ ویندن نا، ول مستیاں یار دیاں، ول ڳالھیں یار دیاں، ول قیل قال یار دی رہ ویندی ہے۔ یارا، اے ہک الگ دنیا ہے۔ اتھوں اڳوں جیڑھی شروع تھیندی ہے کہ بلبل چمنستان رسالت اور ساݙے ایں ضلع دا ماݨ فخر۔